مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان تحریک انصاف ءِ دزی گرگ بوتگ۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان وت ءَ سرجمیں ملک ءِ ساپ ءُ پلگاریں چیمپئن گوشیت، بلے الیکشن کمیشن ءَ فارن فنڈنگ کیس ءِ دارگ ءِ واستہ ہنر ءُ حیلہ کاں ءُ عمران خان ءَ پی ٹی آئی ءِ ایمانداری ءِ مشتگیں میک اپ فارن فنڈنگ کیس ءَ لگوشتگ۔ پی ٹی آئی ءَ الیکشن کمیشن ءِ دیما نون لیگ ءِ کرپشن یک ثبوتے پیش نہ کتگ۔ کراچی ءَ کرونا وائرس ءِ کیسانی کچ ءَ اناگت ءَ گیشی اتکگ، مثبت کیسانی کچ 8.91 درسد ءَ داں سر بوتگ۔ واکدارانی رد ءَ کراچی ءَ گوستگیں روچ ءَ کرونا وائرس ءِ 2650 ٹیسٹ کنگ بوتگ ءُ کیسانی تہا 236 مردمانی ٹیسٹ مثبت اتکگ۔ کراچی ءَ ویکسینیشن ءِ شرح چہ ملک ءِ اے دگہ دمگانی حساب ءَ باز کم اِنت۔ تنیگت ءَ کراچی ءَ ایوک ءَ 40 درسد مردماں کرونا ویکسینیشن کنائینگ بوتگ۔ ما بھی نہ جتا۔ حذف بیجار کیس ءِ قبائلی دمگ ءِ سیادی داروکیں ملزم عارف گل ءَ سپریم کورٹ ءَ پیش کنگ بوتگ۔ چیف جسٹس گلزار احمد ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ گوشگ بوتگ، عارف گل ہوٹل ءَ کار ءَ بوتگ، کسے ءَ شکایت کتگ ءُ دزگیر کنگ بوتگ۔ ایڈیشنل اٹارنی جنرل ءَ گوشتگ کہ عارف گل ءِ سرا بہتامانی دستاویزات ءُ ریکارڈ موجود اَنت۔ اے درگت ءَ آمید گس وتی ریمارکس ءَ گوشتگ، عارف گل ءِ سرا سیکورٹی چیک پوسٹ ءِ سرا ارش ءِ بہتام اِنت۔ حراستی بنجاہ ءِ معاملہ ءَ لارجر بینچ ءِ زیر التوا اِنت۔ ڈیرہ بگٹی ءِ دمگ پیر کوہ ءَ او جی ڈی سی ایل ءِ نیمگ ءَ گیس بندش ءِ ہلاف ءَ مہلوک ءِ زہرشانی، زہرشانی کنوکاں ٹائر مان داشتگ ءُ کمپنی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ زمستان ءِ بندات ءَ بوگ ءَ گوں گیس ءِ سپلائی ءَ بند کنگ بیت۔ گیس ءِ بندش ءِ سبب ءَ سارتیں موسم ءَ مئے جنجال گیش بوتگ اَنت۔ تربت ءَ ہوار کیچ ءِ درستیں دمگاں طوفانی ہور ءُ ہار، ہور ءُ ہارانی سبب ءَ کیچ ءَ ہوار سرجمیں مکران ءَ لین بیگواہ، مہلوک جنجالانی آماچ، دشت، مند ءُ اے دگہ کور ءُ شیپاں ہار کتگ۔ چریشی ءِ سبب ءَ لوگ ءُ دیوال کپتگ ءُ ہور ءِ سبب ءَ دگ پرشت ءُ پروش، بازیں دمگانی زمینی رابطہ سستگ۔ گوادر شہر ءَ ہوار اے دگہ دمگاں طوفانی ہورانی سبب ءَ مزنیں کساس ءِ تاوان، ترندیں گواتانی کشگ ءِ سبب ءَ یدارانی ڈک ورگ ءِ سبب ءَ بازیں یدارے پرشتگ۔ گوادر شہر ءِ بازیں دمگاں آپ اوشتاتگ، جاہلی دمگاں آپ گپتگ اَنت۔ پی ٹی I ءِ فارن فنڈنگ کیس ءَ الیکشن کمیشن ءِ اسکروٹنی کمیٹی فریقاں دئیگ ءِ کڈنی داتگ۔ الیکشن کمیشن فارن فنڈنگ کیس گوشدارگ بوتگ۔ پی ٹی I ءِ وکیل ءَ گوشتگ کہ اے دگہ گلانی اسکروٹنی ہم بوگ ءَ اِنت، دگہ گلانی رپورٹ کاینت، ہواری ءَ گوشدارگ بہ باں۔ اکبر ایس بابر ءِ وکیل ءَ گوشتگ کہ ما اولی روچ ءَ گوشتگ کہ رپورٹ پبلک کنگ بہ بیت۔ پی ٹی I ءِ وکیل ءَ گوشتگ کہ داں وہدے کہ دوئیں فریقانی رپورٹ دیما نیاینت، رپورٹ چیر دئیگ بیت۔ اکبر ایس بابر ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ اسکروٹنی کمیٹی ءِ رپورٹ رد کتگ، اگاں اسکروٹنی کمیٹی 29 ماہ ءَ پد بے سوب بہ بیت، گڑا آئی ءِ برجاہ بوگ ءِ جواز پش کپیت۔ ما الیکشن کمیشن ءِ چیردست ایں ءُ الیکشن کمیشن ءِ شرپ ءَ کنیں۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ فارن فنڈنگ کیس گوں غیر جانبداری ءَ دیما برگ بہ بیت۔ فارن فنڈنگ کیس ءِ ملک ءِ سیاست ءِ سرا مثبت اثرات باں۔ پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ واستہ ہم اسکروٹنی کمیٹی جوڑ کنگ بوتگ اَنت۔ دوئیں اسکروٹنی کمیٹی ءِ رپورٹ طلب کنگ بہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ خواجہ آصف ءِ ہلاف ءَ 10 ارب کلدار ہرجانہ کیس ءِ ٹرائل کورٹ کاروائی ءَ دیما برگ ءَ داشتگ۔ آمید گس ءَ مزن وزیر عمران خان ءَ نوٹس داتگ ءُ پسہ طلب کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ مزن وزیر ءِ بیان ءِ سرا جرح ءِ حق ہلاس کنگ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ درخواست گوش داشتگ۔ خواجہ آصف ءِ وکیل ءَ گوشتگ کہ ٹرائل کورٹ ءَ عمران خان ءِ بیان ءِ سرا جرح ءِ حق ہلاس کتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ ہتک عزت ءِ اے کیس داں کدی زیر التوی اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ منی بجٹ پیش کنگ ءُ پارلیمان ءِ درستیں راہ بند کنگ بوتگ اَنت۔ بجٹ ءِ 1000 رد ءُ بند کنگ ءِ ذمہ وار کئے اِنت؟ I am F ءَ گوں بوتگیں کول بند بوتگ، بلے ایشی ءِ پسہ ءِ دئیگ ءَ کس تیار نہ اِنت۔ تیوگیں ملک ءِ مردم منی بجٹ ءِ ودار اَنت ءُ گوستگیں 3 سال ءَ بدترین گران بہائی اِنت۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ شوگر بزنس ءِ وسیلہ ءَ منی لانڈرنگ ءِ مقدمہ ءِ ادارکی ضمانت ءِ کیس ءَ شہباز شریف ءِ وکیل آمید گس ءَ پیش نہ بوتگ۔ بینکنگ جرائم کورٹ ءَ ادارکی ضمانتانی سرا کیس گوش داشتگ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ادارکی ضمانت ءِ ہلاس بوگ ءِ سرا آمید گس ءَ پیش بوتگ اَنت۔ حمزہ شہباز ءُ شہباز شریف ءَ آمید گس ءَ پیشی ءَ پد حاضری سرجم کتگ۔ عطا تارڑ ءَ گوشتگ کہ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ وکیل نیب ءِ دزگٹ ءَ پمشکا پیش نہ بوتگ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ 630 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ سبب ءَ دو دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28944 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,97,865 مردم اثرمند بوتگ اَنت۔ لاہور، اسلام آباد ءَ ہوار کش ءُ گورے بازیں شہراں ہور گواری۔ ترندیں ہورانی سبب ءَ موسم وش ءُ دلکش بوگ ءِ ہمراہی ءَ سارت بوتگ۔ ملک ءِ برزی دمگاں برف گواری ءُ بازیں دمگاں ہورانی رد برجاہ اِنت۔